علمي قو حرية اليلو برقف قادها لي شبا اليلو كل التحاي حيو اليلو يبش دو حكام غر اليلو حي بنتي سهولم اليلو وحان حي ستو يا اليلو حضي عين حكاقي اليلو حي بدي يشرفي اليلو حتي ديو مقور تدع ربي كاقر ديقي اليلو كل التحاي حيو اليلو يبش دو وحكام غن اليلو حي بنتي سهولم اليلو وحان حي ستو يا اليلو حضي عين حكاقي اليلو حي بدي يشرفيو اليلو انت ديو مقور تدع ربي كاقر ديقيبو روح عروكا كوعولي سيدوكو بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. داوضي الهلكري ومقباهي هاي ستار تي في ويدين كيمانية مقالة هرقيسة برامج كينا دور كاقون تياقوين كايدون داوانيسان وحين قيبت ما أنت عينو فدينا عينو كسو قادن دونا سيدي عدد عينو أحيد أرهمكو تعلقا دينا عاقون تا يددك دائرتي أقوني هنكاهي دور كودا أي كاقاتين أرهمها بلشدة محايتين ولشينكو أدن إنتا عينا نقلين برامج كينا وعينو ساعدها سو صعدا مرتيدي نصيفي عنو قلشي كسن دونا أرهمها بدن وفكرة بدن ونلوشا دائرتي كسو كرليي أركتي قروح بدن عينو مركو هوريسو دوينو عينا نسبرنا مرتيدة ما أنت وغورين خديجة walaalo waxaan kugu soo dhaweynayaa muqbahiyaha Star TV iyo barnaamijka doorka qoontay aqoonyahay badmaad santay khadra jazakallahu khair wandawa indawda yar markaa deen skiin baro martida in khadiija abdullahi maxamed walaaleye waa waxa weeyaan dhalinyarada reer Soomaaliland runtii dadka ugu firfircoon ee arrimaha bulshada iyo maaragta street ama iska wax u qabso wax u qabsada oo runtii wax badan oo fikrada badan oo nolosha macna ka sameynaya maxay haytoy ka in kamida dhaliyay guulka gaaray intay fikradii heleen fulinteedina raaciyay oo hadda ay ka muuqdaan maxay haytoy nolosha in dhalinyarada inahaas in ka wareysan doona khadiija dhowr fikradood ba ayaan soo qaadan doona wax qabadkeeda mid kamid ayaynu horta ku bilaaban doona runtii aad u culus in khadiija walaal sidii aan sheegay mar labaad waan ku soo dhaweynayna aad baan ugu mahadsantahay waqtiga qiimaha badan aadna soo hurtay in fikrada badan baad sidan hordhaca ku sheegay runtii qof dhalinyaro ah in xilal badan haya in maxay haytoy nolosha bulshadana si qurux badan loo falgalay doorkaagi aqooneed inta aqoon garashay imka aad leedahayna kamira dhaliyay runtii baynu ka sheekaysan doona ugu horreyn waan kugu hambalyeynayaa waa waxyaabaha keensaday inaan kugu casuuno madashan weliba adiga oo kaliga ah in waayo wads wadataa in aan ugu horreyn mar labaadna waan ku soo dhaweynayaa walaal waxa jira runtii in mushkiladaha nolosha dadku iyaga mushkiladaha dadku wax bara oo nolosha isbeddelkeedu wuxuu ka yimaadaa mushkiladaha iyo maaragtay duruufaha marba qofka la soo dirsa taasaanu isbeddel ka sameeyaa in waxa jirta fikrada aad samaysay oo aad u qurux badan waxaa la yidhaahdaa hooyanimo in waxaad xil weyn iska saartay bar sidii aad u kabi lahayd bilowga ilmo cusub iyo hooyadii in maxay haytoy intaanan anigu sii faahfaahinin bil fikrada sida ay ku timi wixii keenay iyo marka dambe faa'iidadeeda oo aadno nala wadaagi doonto bal ugu horreyn fikradaas in yar noo faahfaahi walaal adiga mudan بسم الله الرحمن الرحيم هرت خضر أدب أدق ما هتسنته ولا له إن سيسي تشانس كان إن كقيب قالوا برنامج كاجي أو رنتي برنامج أدب وقيمة بدن أو فائدة بدن والشدة اللي يردنا وح بدن كسو كردي تاس من كام هذا علنا يا سيدا دولا الهردعة كشيكتي أنا جو هرت وان وندن عيب بدن هاي أو مرنا وحنا هاي شقالة أو دهبشي البنك بان كهاي quality assurance or I'm a head of quality assurance and dinacna waxaan ka ahay adeega bulsho oo arimaha bulshada iyo siiba mutadawicnimada iyo volunteeringka ayaan aad ugu jira dinacna waxaan ka ahay ganacsade oo ganacsi baan bilaabay ganacsi baan aasaasay marka hooyinimo waa fikrad ka timi baahi jirtay baahidaas waa mid aan anigu arkay aan runtiina dareensanaa een hooyadu markay uurka leedahay aw waliba markuu ilmaha
يهي إنه هي كواد وحكو أتكاتا وحيا ببضا حتى وحلقة يبعون تضا أي عونيسو إنا أنا يقرنين نوع كوهبون نوع وحيالي كرا نوع المهدي أوفي عن مركا رنتي مركا انترنت كباري معلومات كان وذهليسة لكن إيضو أفقال هذا أيت كهليسة إنك صان أنجو أهيقف لقذها كله يقانا أو برتيل حنو لكن وحن كفت كري هو الصوماليات أو دون سئنا يهشوا معلومات كان يدو أفكاري لجود ياري تاسو كلي معها هو نمو وحي كتمي باهي كله أو أه إن هو يدو مركي أور كله ذا هاي أما أي أديار جروب سئنا يأمشوا وحي سميسا ألعاب بدن بيرادسا أما المهد بي ألعاب أدياريسا ألعاب تاني المهد أدياري نيسو إنت بدن وحكو أتكاتا حتى محي أباهن تهي مقارا نيسو دارك نوعيسي كوهبون المها ألعاب تا محان معنى لهين فاميليغ إيو إهل كمركي هديده أوكيانيا وحلقيا بإني هديد آذو قالية أوكيانا لكن أنتيا لهين واي ألعاب تدلك تالواد أركتي بدن كيدا ميجوريتي وألعاب أنتي هجاكسل لحين لكن أما خذي شيء ولا الآن باهذي هو يذمرك قبتي سيف عن الدبولين سيف عن الدبولين ما لك كلب بوحين كرتو ولا كلب بوحين كرتو أولي بحتى هدي بوحين يسو أنا إم بدل ده أنا هينيني مركا فكرة داس هو ينمو وحويان ومظل أونلاين أما جوب أونلاين أي هو يدو كهلي كرتو دمان معلومات كي أبا هانت هاي مركي أورك لها ذا هاي إيو مركي أمشو إي المهي دي مركي بربارين ايسو at the same time وقوب قناعسي او وحانو هاينا بوكس كان أذ هالكان كأركي سيدو أما هالكان كان موغضا وهو ينمو بوكس هو ينمو بوكس وبوكس وصندوق دا مايستران مايستران آنو أقول تلاقي لنا هاي ده مركي أمشو إنه يكهرشو دمان ألابتا إي إيدو إيو المهي دي أبا هايهين ألعاب تسوى حن سكوت ديني إنا نقطة ألعاب كواليتي أما ألعاب تيالة وحن سكوت ديني ألعاب تس إنا نقطة ألعاب وذا الصمد عالمي يلا والمحاجي وإنا دوحة أبوه ناكسن إنا دو قرد at the same time بوكس كانوا بوكس affordable أو حن سك إلى لني إنا نقول وح قالي أنا هوي والبهلي كرينين إيدو حدنا أن وح والمال كلي يسوق جيني ألعاب تنو ألعاب هوي ذي المه هذه أنفع إذا مال كلي كتشرت حدنا وحن سمينا delivery وفري ديليفري وليبا هرجي ها انا جا وجينا هرجي سدح دادي اديغا سانو غو فضيناي ماركا تليفون كانا غلا سو هذا الشيء ادلبتيد توس هويدو وها نغو غينا غوريغيدي ماركا وخيابا بدن بان ماركا هويدي او فايدني وقتي بدن او كلومي لها لعق بدن او كخساري لهيد الا بدن او اي اسك توري لهيد او انتي لهين انتي با الا فيعن او تيله او انتي اي او باهنت هي رنتي الابتنا قارنا وحي انفايسا المهم مركو دشو قارنا وبيلا وينان سابا ما شاء الله طيب بالخديجه ولا لو ان مركه دبك ويديو ان حقتك اما ما ركتي كاغا سو نقطي ان مخايت معاميش هذا بالهدي هذه لنا وداي كرتو صندوقا عامرا مخا كجيره صندوقا خضراي الاب بدن با كجيرته ان 20 شي با كجيره ان 20 شي هدي كجيران وا در وبسته ومساسات ما انت ما ترين كرنا ألعابتا كوتشرتا ألعابتنا مرمر حتى وحن كوصادرنا ألعاب فريئة أو سيان هو يدو قد ديري قلنا مثلا بالوالبا لبا ايتم اما ايتم كليا أو فريئة ايانو قردنا هو يدو سيايوغو فرحضو مركا داركي با كوتشرا حتى وحا كوتشرتا ثرمومتر اما ديجيتال ثرمومتر المهم الكو حمدون يوكالي ay xumadiisku eegayso hooyadu tuwaalkiisi ba ugu jira wadin caafimaadka tuwaalkiisi ba ugu jira hooyada laftigeedii alaab ba ugu jirtaa ay ka faa'iideysan karto waxa ugu jira hooyada kariimka dildilaac yareeya ama ka ilaaliyaba inuu inay yeelato waxa ugu jira maruuxadaas oo runtii dad badan ba iska caashaqay hooyada wadinno soo saar kartaa sida u taala way kululaataa ma ogtahay marka waxay u baahantahay waxay iskaga babiso ما شاء الله اوه قرح بدن طيب حتى ايش انا ورد waxa ugu jira sharabaadada halkan ka muuqda hooyada markay umusho marna way dhaxamootaa eego xaalada badan tahay marna way kululaanaysa marna way dhaxamaysa sharabaadadan waa kuwi dhaxanta oo dhaxanta ka yareen laha marka khadraay alaabta horta inta aan imiga sheegi karno waqtiguna waa waqti yar ha midir laakiin waxa khadija aan ka arkayna sanduuq sidoo u yeelo inuu buuxu amiran yahay inta soo arino kala jaada inta sheegtay تاسا ماركتي عدين سو حقبت كذا خدي شيء ولا علو ما حد يقول مو حجارك وتعب تيبا وحن أوجه هي هوية في هذا قبال ها
فكرت إن موحي كتمي إن دمق أديك كسوق عري باهي أديك شخصيا كي ده هاي أنا هاي الحمد لله رب العالمين باهي أنيجا ده أندريمي أي أدلسي إن هاي إني مو بقسمه سنن كوش يجو هاي ده مركي يقول كلها هاي سيبه بلا حد دم بيقول عصلاته أو حك بو أتكان يا إن حتى بحدد أما ميل جاردي المهن دلنا يانا وإلما تأدوكي وحبك ما وقته مركو إن قلب كيس أوردا ما يسرن إن دوسه هالشيء وقت بدن بكوقة بدن سات تعب بدن هاي عصب بعته ما بقرني سب المهن محكو هبان محكو هب مروين كقار حتى إدرك عروت على جسم مياه وحكوك عين كران حساسية أنا جو إن بقى شيء كيي المهيسي كبدده ويبي وحيقولي كبدده هسوي نجرع عي خسارة عفماد المها يجوا حنو جروني وحنا لو حكود عي مقار كيبا وحو هذا نقضي رياكشن حن وحساسية ذا مرضا بانو أوجاني إنا يتحي مرضي مرضا أن ما نقول بكدو بين المها ير أن سلنا يكو إلالية يدي باب عضو يكون قط الله وقرش ذي با لسكت تحدره إن علاقة المها مركلو يبني حتى talan horta ugu daraya hooyooyinka alaab kasta ama mareekan ha timaado ha ka timaado Yurub ha ka timaado hadii lagu raado hadda warshadii baa laga soo saari ilmahaaga intaanad jirkiisa taabsiinin ugu yaraan waa inaad biyo yar oo aad marada ama ciyaar taayir ama waa inaad ka gelisa oo markaana aad cadceeda u dhigtid because bilow gaba alaab kasta Soomaalidu xiraadaan maradu hadii la meedho dib cusayba maaha taas waa khald ilmaha yar alaabtiisi waa inaad markasta هدي عصبت هاي وإنها تكملت إنتانة تركيسي أنا تابسين إن ولا لو إن بوكس كلفت جيسي فإذا وين بولي حتى هدي أد ألعبتي كم أد كمان أنت استعمال كذي أد كدم يستد بوكس كلفت جيسي وحوكو تري كرا وحوكو نقل كرا كبر أما شنطة والمح وأكيد أد وحكوها أد وقرتها أد كريدي كرا هاد يا أد بدو ولا لهم هاد سنتي خديت شرنتي إن مركلنا وكاجم حد علينا وأي حد يس حلقان كأمدت كارج البيت كمدريدة هرمرتاي قفل با قال دلوا القصوى بحيم بو أودي مركزين الله شود لما يسترنتاي مال قروح بدن بدينا أودي واللي بهالكي أوق قيمة حبنا يد باهي خوي يعني ما الدبور شيء مركز ولا على أدي أدم كوجم حد نقينا وفكرت أدو قيمة بدن وأدم حد صنتهاي أيه نميت كلا أصي قالوا خديش سدني بلا وجه شجنا أريم بدن بتكوتش تا جبده واد نويرة فاهم دون تا وقت جين تنلك هالكات كهرشة إنت هالولاد أدجلسو waxa jira in arin kale ama fikrad kale oo aad qurux badan aad sameysay waxa jirta madal aad u bixisay Somali Women Leadership Network Somali Women Leadership Network waa madal aan ugu talagalay dumarka Soomaaliyeed ama dumarka heer noloshoodi ka gaaray anigu sidan ku sheegay shaqaalaanahay muddo adigu dhowr sano ayaan shaqeynay markaan jaamacadda ku jiray markaan shaqada ku jiray inta badan waxaad u baahanaysaa qof ku haga وقف فيل كان أدوكو كتشرتيد كسي تشري أو هير كجاري أو كتوسيا مركز جبرت هنا وحكو في عن قف كاسي إنه نقطه قف هواني أدوكو كل مدي كل فهنسن على قرارها كاهر إيمان كرا سببت أنا أساسي Somali Women Leaders Network وحويا إن عن هالنومال لجهة لكرا حبلا قول الكجاري فيل الكلدون أو أي كتشران kadibna haday jiraan hablo imika soo kacaya ama kuwa tabacadaha ku jira ama kuwa high school ka ku jira oo u baahan inay feel gaar maraan ay raadaan hiblaaya ku jirta markana hiblaaya access keedi emailadeedii telefoonadeedii ay meel ugu hagaagaan si ay u soo hadlaan si ay u ay ka faa'iideystaan khibradeedii marka waxa wey waxaanu hadda sameeyney waxa ay raahdo feature ka adigu waa maqaalo ama articles kooban oo aanu ka hadlayno inantaasi waxay qabatay iyo sida ay ku gaadhay kooban oo ku saabsan qofka soo doortay iyo wixii ay hablaha kale ee hadda soo kacaya ay kula talin lahayd kadibna waxaanu jaanisiinay cid kasto oo maqaalka akhrido inay xisho ama xiriir la yeelan karto inanta haday fiilkeedii midalan xiseen marka imka sida interview gaadiga qaaday oo kale ayaanu ka qaadna kadibna markaanu xogta urursano waan weydiina ma ogoshahay in lagu soo xiriiro ama lagu xiro habla fiilkaaga xiseenaya si aad adigu u noqotid qof hagaya talana atala usiin kartaa waa ogolaansho ka soo heshan qofka bilowga waa dadnimo kale ogolaansho hadda waxaan isku dayna artikalada markaanu qorayno inaanan
قف قبل داس إن أنا نصور كذي كصور درن أرتيكل كا بيكوز وحن ديدينا إن قف كأون لجد بيقف روح بدن أما قف صور له ولقو مقنادو ما أنتورن سيدا يو أكتي وحي حرنيد وحن دون إن لفهمه بل قبل داس وحي قبتي يهرك أي قادي سيدا كو قادي إن فوكس كلا صار ما شاء الله وكوهم بلينا ولا المركلة ثانا وقرشوا كلا قروح بدنو إن مقالك إيه وحال لقو مشغولين لكن نحرك فرينتن مقالك وسيدي وقفك وحقبت كيسي تاس أنا ده نرش معنا قصة ماين سو أو إيه ذنك كان سطينا صاح ولا ثانو أصاب بنك ثان هي مركا إن وحن هيكسي أما هي ملذة أنا كلا إن هي سومالي ومن ليدرز نتورك وح كم إذا إنا نيل نرش شبكة بلارن أما بيس بلارن إسكوحرة هبلها سوماليين في للك كل دوان كتيرة زي أنو كل فائدة سنة أنو خبرة ذها سوي درسنا إيو فكرة ذها با أدي و و و و و ماذا الأذق روح بدن إن شاء الله وحن رجينا أنت إنك بدن إن أتجاري كرتن هيك سجنا أنت كب كبلارنا ذو إن قبل بدن الصومالية درهن تي كفر حد قلنا يوم ركض وحقبت كود أركتو أما ذلك هذا أما محيط قربها هذا ويجرين ويبوحان وكو كلنا رجوع النقنية مركا إنا فكرة داس وكلا عصامي سان كنتي إنا قرشة كلا أذق روح بدن بهيد أذ بدو ما هتصنتي ولا على مركلا إن وان تان وان كو وهم بليين إنا ولا كسي صعنا وحقبت كاجن كلا فرح بدن إن خديجة ولا لقف مركو ومعركتي بالشدي سي وكل حشرو إن بالشدي إننا أن أنت بدن أرمها استرك إيو معركتي إسكا وحقب سدو أي نجوك وبيهين أنا كورن تكادم هذا علينا إن أنا تاح حل كاجا معركتي أتقادو دين عاجة أتبحسي فكرة بدن بشرو أتقيب كتاي كوات سوف لسوي شرنا كوينا جاني مكسر شجني كوات قيب كتاي ومعركتي دقة شين تودنا عاد معركتي وجوش تكالين أدم هما أي شراء إن بالورا الفكرة ده بدن أي نمد لبقى سوق هذا إنه واحد شراء مظل جديد جوشة مظلش دنيارا نسرقني إن فكرة ده عاد نوجوش العيرن تبرامج كان مرتين أوها إن محاي توي جديد ده أساسه أها يو لفدا برنو أها إن واحد نمرتي أها دكتور زينب دين عنا ولا شاء يو محاي توي أستاذ حمزة عمر كتشو واي هي إن تعقي بعد كتاي يدنا يفتيمين بيرن توبا هن تود وقت جا جود جلسة إن ساسا نوصل حسني واحد شرا مظل كلولا ده حيان هوين بالتعين يهدا يدنا يسكايو دول تاي كرت حيان هوين لفت جا دوا مظل أنا جو حنكمل ده هاي جروب كا كتيرة حوشاسي أنا جو ما أرون كرو أساسي هبان هاي أرون توحة أساسي دكتور زينب لفتيجي مداشاس إياه ده أساسي أنا جو حنكمل ده هاي أون تيم كا قبان قابية وحوين وكلما بالله واندوني إن إنه جو فلان قيايو أمورها خصية هوين هدي عفوا ما تهاي هدي أي تهاي جناسي هدي أي تهاي حتى تاريخ إيو هدي تهاي سوغان مدشا هيان هوين كل ما ذا واحد كمل أها كلن أنا أبي حني وتم أراويله ولا جه هاللي أراويله تاريخ ذي يصير هاي دي وحلاقة من سي فكرة ذا كل دوانة كسابسنا حق أنت اللي صور هذه يي كدينا لصابن دقي مركا أنت بدنو حلا اسمه بانل بالويرة بانل كسو إن النقدان ضد حوشة لجه هاللي أما موضوع على جه هاللي ضد كتخصصه إهل أوه حرنا ياها كدبنا مركا ييجو أي فكر كودنا صوب بندجان إن أنا مركا أفرنا تتك كقيب جليا إن السؤال ويديان ومركا سي موضوع عاد له فهمه والله حلو حق دير عضيو ما شاء الله إن أرويلو إن بدنا بينو مقعدة مقلنايو يد اللفت دينا مظل دم وقصة ما يصير ولا جف حمي وحشري وحنشرين بدد إهل كذا أنا أسوع سنتين هنتي أنا وحاي هيد وفكرة قرح بدنا بيحيد برامج باتشرا أتفلنتي سر الله هيدين فكرة دي سنة أديك كاتمي إن وبرامج عالمية تيد إكس ومظل هنتي سامي أنا شخصيا نرشيد ملا تضبط سنة ستة سنة كبدن أسود داوني إن ما ننتي جوه رسان أرجنين وهرجيسة كبحيانا runtii aanu dalka joogno maleeshiya meeshaan wax ku soo baraneynay xogaa aan joognay markaan aragnay TEDx soo hargeysa yaala yana dareen kale lahayd taana dadkii hirgeliyaad kamid ahayd bal aynu xogaa istul taagno fikradaas sida ay ku timi in maxay tahay asbaabihii dhaliyay inaad hargeysa keentaan iyo dabcan sida idinku suurta gashayba laana TEDx ma aha barnaamij iska fudud bal haddii ugu horeyn xitaa xog kooban naga siin karto TEDx muxuu yahay bilowga TEDx waxa weyn waa barnaamij caalami ah oo Mareykan laga bilaabay runtiina iminkana noqday barnaamij adduun koodan ka jira laakiin markasta waa in loo noqdo qoladii markii hore aasaastay oo waa in iyagu markii hore ku fasaxaan oo license ku siiyaan license koodana waa loo tartama si ay ku ogolaansho ku siiyaan inaad madashaasi dalkaaga aad ka qabatid
ساشيكتي خضراي مدة لحسن وتدوسنه أنا وحن كمل هذا كي هذا داون شري تيد توكس كا أما سبيتشس كا هذا الله كصباحة مدرسة تيدكس كل دون عالم كأدون كعالم كمجالوين ككل دون كصباحة أدنى ونوحي سينشري كل جينا ما أهين دلي رب ضنوا هذا جيس تشوكته أما تشوكتي وقت جاس أي يجون أحيان ضد كهذا يصير للصعدة تيدكس مرك مالين أنا بوشري كيسناينا أنا سويدين هرت تيدكس ميانا دل كينا ميانا كيني كرين هرجيس ميانا كين ما يوانو كيني كرنا حد بق وأنا كو دقاقني أنا جو جروب أنا جو تيم أورنتي تيم كاس ما أنت مركان يعني أنصح حسست ضد كن وضد أذ وأذ قيمة له أذ وكرتي له ويهوش أسوح هيد هوش أذي أذ وأذك هلي تانك هذي ليسنك مركان وترتميني أنا بحنين فممك أنا حتى وضع هذا اللقي ترتنك خديك محلي دين محلي ذكر بينا حلا جربي إنا تعدي سد إنا تفكر عصب أتصاب عندي كرتي إن أنا مجا عن تد إكس ها عالمي جا إن أنا أذكر ميلنا كجدعين وحي كسينا يان بوق دن أدور بقوله بيجا أو شروطه هذي يهبك أي دون يان إما كهل كان استوديو بان فردنا كاميرا ذا حدا نحيا عطك بالا نقد دبي وحنا حيا إن لايتينج وحاسودن يدو تفاصيله أي كسينا يان ساسا دون إن يودعه وح هذا ذكر كان سنة صملة هذا واحد كان سنة سا ضدكي ماشا كحضليا إيو فكرة دها أي كحضليا مركا والله الحمد لله وانكو قولي سنني 2015 كي مركا انكو قولي سنني ليسن كي وانكو قولي سنني قابن قابنتي وحنو قادتي سنة كددو إنا انو اوديار قرونو اون تدكس هرقيسا وادقي شيغي اضو مليشي يتشوغا اي كسو غاري اي كسو غاري تدكس هرقيسا واي مالين تاسو حنو سميني لايف ستريمين كمانان كون اوضد أي أدوينها عالمك إن قد داوني فيدباك أدوناك سنة ونكهلني رنتينا وحكا هادلي شخصيات أدو مهمة أدول كيني يهر مركيسي وحكو كردي أي كمت هاي أمرو أدنى آذن أي كمت هاي أدن ليارو رنتي حال أبور لي سيدة يحيي باشوكا لي أي كهادلي دن ليارو كسو قدوبتي عقبضو أنا أدوكو أمالين كرين إن لغو سو قد بكارو أرونتي مركة شكو ينكو دي أدقي ستيد أدسوي دي سيدبال أنوغو ما أنت محاق يهرتاقن وحاكمي دي فاضو مبيحي أرونتي قف يعني هالدور هدي لأوران كارو فاضو مبيحي باع محمد عمرو إنا كياني أقوانتان إن هربنين تأذبا علميقا باينير وقفكي أبو هرري موضوعي ذا نوع عاسي كهدلي جيجي صماري ذا نكياني كياني ما أنت محمد عمر يعني ود أركتي ما شاء الله هبكو أمرا يضطك وحو كوكردي بلشيدي وحو كوكردي وح أنو ملين كريني أقوم باهوين لوقبي ها تكاس وحي هاي ضطكي أنو كومرتي قادني تاريكس هالكيسة 2015 ولي بوحو كوكو بشارينا يا خضرة هالكي حيسيسك وكو أبيع تنا تكنا إن شاء الله ويسو ويسوس على تيدكس هرجيسة وانو إما كان وحنو كتشرنا قبل قاب ما شاء الله كتشرنا وcoming soon عندي إلهي كده مرك هذا قلنا إنه سودعينا نهوشة ما شاء الله ما يوسق روح بدن بيرد عيسى إن شاء الله ولا علو محا في العلينا إذا كتب مركي برامج كعالمي جاه وهرجيسي مي دلني يرضى أصحاب تأكل كل ميسين ولا الحرتة دلني يريد يكشقيني سيتيم ككشقيني رنتي واحد بضم بينه تعطي واحد بضم بينه فأدي وياه ما أنت مركز أركتيد هو يني ما مركز أركتيد جديد جوشة هيان هوين تدرك سرجيس وحي إن برتاي هبكي وحلوف لله أولي ب يدو سيستماتيكا خبرت في عم بانو كهلني أنا قوم مركز هري أنا هين ضد بسن أو نلاش نوا خبرت با لكن مركز اللي يقوله هذا ستاندر عالمي أي لجاربة وحلقامسة القامسة وإحنا وتكبرنا سا مركا مانتا دليرادن نغالا شقيساي تيدكس هرجيسا ورنتي دور وين كاهيد وا دليرا ادي اد غارن سدو مانتا وددكي اوغو عد عد مغالدا هرجيسا ايفنت كاستا اما مشروع كاستا اد اركتيد اي دليرو كحدليو وي كو جيران مركا فيدباك انو كهلني حتى ددكي مالنتا اينغا داوناي دافها ادونكا وخه فيدباك اد وناكسن ان شاء الله
ما أوران كنا خدي شيء رجدا أما في العلن تقرح بضن إذا كتمي كيو جهر يود كله وحق رمتينا أي كتمي وحق قبض بضن يسح القام بضن يجهد بضن ضب حسين إني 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 كنا بعدنا مرة بعدنا إنه حلنا أيدي كل اللي جريس جوش أك قاعدين كي هراء. because وكو قيمانة يعني event كي هراء أتقبتي ولا جو قيمانة يعني. مرة بعد وترتنتين ليس كمية. مرة بعد وانو ترتني مر كي لبعد وانو هلني الحمد لله. هاوش مفضوضة وحن وملايين الناس هذا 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 هو قيمك هذا ناس الزيار بمنا أدبوا ما سنتي ولا علو إن أدبوا ما سنتي خدي شيء إنه تا أرن تا تد إكس نين تا كجني ما أدنو إن جب جبدي ولا علو خدي شيء هم تي مركب قف قبل شدة وضحك له وصل عشان كتو خبرة بدن بو برانية أنت هسه فكر ده قروح بدن مركب وسوف ليو ما نقول الب دشل خدي شيء سده هيد ما أنت معها سنة كهرباء سده هيد ما أنت معها إجراد هم بتكريسة عقل هم بتكريسة أقون هم بتكريسة تذكر أدل كل ما يسو يوعي جودة يوحي كوكرديني أنت هذول مكت أد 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 ما نقول بلا كلنتو خبرتك لك سينا يعني أقون تهدي كلون أد هذا أرجنو أد قرح بدن إن يدنا أيدنا عقود هاي بل وحن كهري سينا يتسؤال تسوح وين جب جبده فرنت أدرسه أنت أه أولاد سؤالي ركلين كوا حد يده حقلينية أنت صه أولاد مرك أدل هذا هاي وأنا شقيسة ولي بوح أنا شقيسة بان عالمي أو إنترناشنال إذا هبشير إنترناشنال بانك وشقيه دنا فول تايمة ووقتي بدنا أتجلسه إنتن أو هولادو إسكاوح وقبصة واتقبطها تندين عن فكرة دن فكرة كتير مي معركة باهي أدرنتي بالشدة دنا عدو درنتي لأن عنا جناس كنا قنص هو يعني ما نكون بلونه إيه دنا واد وضع وقتي جن حقيقة يا شخدي شيء وحنا سكون درته هو يعني هاي absolutely هل كي ها ها مروت هاي هو يا تاي حاسبة تاي absolutely ولا لو إن خضري الوحيرة هذا عرفته الوقت هو العمر ما وقته نلش هذا هو وقتي قال وحلا جاي بقى إنه ترى قف أديك كعل عق بدن قف أديك كعكرتي بدن لكن وقتي جاس إسكومي دون بانو كرناه مركب وأنا وحنا من سنة هالوقتي جاجا هدي أد أذوق وكأت كاتب وقتي جاجا هدي أد نظامي إن أد وح ولبة أد قبسن كرسي وح ولبنا وتكسو بحكرتها أبهاي برو البحور هذا مالين هذا وإن يكون قياسات يعني أنت أنا مالين تاسو قارين وإن أد already plan كذي أتسي هاي سبحان مالين تا قوانين واللي بقى بحور هذا ساعدها لقوم حساب وح لقوم حساب تما صلاة صلاة الصبح كهر محن قوانية صلاة الصبح كبعد محن قوانية أنت أود حس صلاة الظهر يو صلاة عصر محاي قرشيسن والنظام ربانية ودينته إنه بريسو صلاة هن كل وقت جاء إن اللي قف يدي السنة وقرشك خلاه مرك ولا له مهمدو وحويا و و time management وقت جاء إن ما مشد رنتينا إن مر والبدت كنا لش هذا كتيرة هدي عروت هذه family جاء هذه صح أصحاب هذا هذه ضدك شغالها قد حفيزك كود شقي قف كستا حقيقي سنو إن تكسب أحدا شقده وانا تحقيق ذلك صحب الحديد تي حافد يقوري يهوي نمدي وانا تكسب الحديد متكستا وانا دوسكود إذا إنا يسدو إلهيك وقوقي ومبدي إحسان بطفو وانا تكسب أحدا انت كران كارا وانا تكسب أحدا وانا اسكمي سانتا وانا كريسة خضراي قفكو هدو اسكود إيو تتسألها بالطيبة خديك يولا قفكو هدو اسكود إيو وكسب بحكرا أد بعض ما أنت ولا قبل قبل دي فرنت وجودهم يصير دلني أراد أدرس هذي اللي رجلين تاعي هذي إن تلا تاعي هذي تصارت تاعي هذي صحيتان تاعي خدي شيء وقبل قبل دي برامج تقول عن لحظة لي دلني أراد إن رئيسه مالي لان وح هذا نقص بضنا يا وح لي راهذا إن معارضنا ما مرض قفكو عبنا يا وحك عبنا يا جوري جحن شقدي حميد كاري جحن دولدي حميد وقف دلني رأى وحو هاد إيه تشرى هادين إيه إيسا بحيتو براها بلشادة كتيرا إنو كهالوون وحكا خلدان بلشادة إلهي سبحانه وتعالى وحو إذن سيي أود آذو بعهدوين أود آس أو آدكو بدلي كارتا أدونك أودان هاد آذو إسكو حلقان تدي هورتا كوكو أو كوين باع بلشادة ناد قباني سعديقان الله شكو بوها يرخان بلشادة دباتا كتاقن problem باتشرا وارون وان وضا أركينا لكن إلهي بعدين كوا أبورتي أذوقهم حاد كقاب الله يدورك أتكقيب أتكقاب الله هيد إن حل أهشد كبح وحل شيء جن قوقف حل كان أنا مرة أروح على حل كان آخرين أنت سأ أتكمل سولت هاي بأخذ شيء مرك إلى هذا وحاسة خلدنا وحنا هذا هدبا أذوقهم حاد كوب الدلي لهيد سداب أذوها جاتشن لهيد تاسو حويا وفرين تجود أن ليه هذا اللي رضى إلهي با إذا سي أود أذو بلارن اعتراف هو نفت هذا اعتراف
أريجا ود أديك ستي مالين كلاي إنه كلاني ورنتي أتكقيب قلي سيد داد إن سومالي لان إنك مركين وجارو شو بنا وحن كتشنا فرنتي أدو دري سدلني ردر سومالي لان مركين وح قبصنا إن أمان سنا وح قبص دقارنا هان وحنا ولي إنك لين ما اعترافين سكر هذا ذوق لك تخذي شو قروح بنحط ربعات اعتراف وقفك هكية ما عدو فرت نفت هذا خضري نفت هذا نفت هذا اعتراف سنين محابة قبصن كرتها قف أديك كل مذي أي أدون كان أوردن بدلي كرا مركا قف كاس محيو أنه قوي أديك وفي أنفسكم أفلا تبصروا مركا واحد كبل وذا مركا رأي النفط هذا دستد نفط هذا أو ذا هاجي حرف ذا هاجا صوردس أقنصو أو ذا كل هذا هاي نلاشة يناد نقطد change maker أما قف واحد بدلي كرا هنسوجن دولة عصب هنسوجن مدحون عصب أدو جهرت السوح القان حتى هدية كبل وذا حافدة أدقت بالجوريين وحرت كبدل حافدة وح كبدل يس كده من حرجي سو وح كبدل دل كوردن أفري كوردن أدو كوردن بتجاري كرتا لكن هرتا أقنصو أود هذا نفط هذا دس مركز اتحادنا ده كل قاق تيسي أنت وحنا كسوف ميرينا برامج كي دور كاقون تيا قوي هنكا وأكدا ونيسين مقبهية ستار تي في إذن كي ماني مقالة ده هرجيسة واحد لنا سعود سين ثاني جو أخضر محمد سيدا يا أمانة السلام عليكم ورحمة الله وبركاته وحروكك وعولك سيدوكو